السلام دوستاک، ای صرف پدا نمے بخیر پاوہ تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کیازئی، NAWAB KIAZAI۔ اور اینو نن حاضر ان اسہ بھاز دلچسپ ءُ ٹاپک اسے تون، ہراد ارے پریفکسز اینڈ سفکسز، یعنی کہ اردو اٹ ہرافتے پاسہ سابقہ اور لاحقہ۔ اچھا، تو داسہ ہُرن نن کہ پریفکس یا سفکس انتے پارہ؟ تو پریفکس ہمو گڑا ءِ پارہ، یعنی کہ پریفکس اسہ، یعنی کہ لیٹر، حروف تہجی نا گروپ اس کہ ہرا اسہ ورڈ ئنا، یعنی کہ روٹ ورڈ ئنا شروعات ٹی لگیک اور اونا معنی ءِ بدلیک، تو دادے پارہ پریفکس، یعنی کہ اردو اٹ پارہ تہ سابقہ۔ اچھا، ولدا ہندن سفکس نا ءِ، یعنی کہ سفکس بھی ہندن ءِ کہ اسہ گروپ اس لیٹر نا، یعنی کہ حروف تہجی نا اسہ گروپ اس کہ ہرا، یعنی کہ روٹ ورڈ ءِ، ہرا مین لفظ ءِ، اونا آخر ٹی لگیک اور اونا معنی ءِ بدلیک، تو اودے پارہ سفکس۔ تو داسہ نن ہندا ہُرن کہ نن، یعنی کہ سفکس اور پریفکس نا پہچان ءِ امر کرون، تو اونا آسان انگا دادے طریقہ کہ ہرا ٹائما نی دا ہرا روٹ ورڈ ءِ، یعنی کہ بنیادی لفظ ءِ، ہراڑان دا پریفکس سفکس ءِ مر کریس، یعنی کہ شامل کتویس، او تینٹ تین تینٹ سلیس اور معنی اس تس، گڑا دا یعنی کہ لگوکا ایٹی تہ پریفکس سفکس ءُ۔ اگر دافتے مر کننگ آن پدا the word ہچو ورڈ اس رہینگتو، یعنی کہ گڑبڑ مس، ہچو معنی اس تتو، گڑا داڑان چاس کہ دا یعنی کہ پریفکس سفکس افس، او ورڈ ئنا جند ئنا حصہ ءُ۔ ٹھیک ءِ؟ انتئے کہ پریفکس سفکس نا ہندا نشانی کہ اوفتے مر کننگ آن پدا بھی ورڈ تینٹ رہینگک، ہرا روٹ ورڈ ءِ، اصل ورڈ ءِ، او ہموڑے ہمون رہینگک۔ باقی مننگ کیک گڑاس یعنی کہ پریفکس یا سفکس ہندنو کہ اکثر سفکس آک یعنی کہ ورڈ ئنا مچہ اسہ ارا اسپیلنگ بگاڑیفرہ، دا ارے اکثر ہندن کہ اسہ ارا اسپیلنگ ءِ تہ خراب کیرہ، تینتو شامل کیرہ، یا تو سفکس ءِ خلنگ نا ٹائما اسہ ارا یعنی کہ اسپیلنگ تہ غائب مریرہ۔ اچھا، ایلو اسہ نن ہندا ہُرن کہ دافک یعنی کہ ورڈ آتا معنی آتے بدلیرہ، پریفکس سفکس آک مثال انت کیرہ تا، ام مریرہ، ام معنی آتا بدل مریرہ۔ تو دافتا دادے نشانی کہ دافک اگہ یعنی کہ ناؤن اسے تو ایڈجیکٹو جوڑ کیرہ تہ، اگہ ایڈجیکٹو اسے تو ناؤن جوڑ کیرہ تہ، ورب اسے تو ناؤن جوڑ کیرہ تہ، صحیح ءِ۔ اچھا، ناؤن اسے ورب جوڑ کیرہ تہ اوہن بھی مریک، صحیح ءِ۔ اچھا، پازیٹیو ورڈ اسے اودے نیگیٹو جوڑ کیرہ، صحیح۔ اچھا، پازیٹیو ایڈجیکٹو اسے اودے نیگیٹو جوڑ کیرہ، تو دا ہندادے نشانی تہ، صحیح۔ ہندن دافک یعنی کہ ورڈ ئنا میننگ آتے بدلیرہ، ٹھیک ہے۔ تو ہندا ورڈ ئنا وجہ غان مننگ کیک مچا جملہ نا یعنی کہ میننگ تبدیل مریک، صحیح۔ تو اسہ نن کن ایگزامپل آتا پاسو آ۔ اولیکو ایگزامپل ءِ داسہ، اولیکو ایگزامپل ءِ خلسا، داسہ دا پریفکس، دا RW یعنی کہ روٹ ورڈ، دا پدا پریفکس، دا RW root word, صحیح ہے۔ داسہ اوتنی خنسا اولیکو ورڈ ءِ، صحیح ہے، دا ہیپی، دا روٹ ورڈ ءِ خنسا، دا ولا دا یعنی کہ پریفکس لگانے تہ ان ہیپی، صحیح ہے، ایہن مسنے خوش، داسہ دا لگائٹ تہ معنی تہ بدلا نیگیٹو کرے، ناخوش۔ ٹھیک ہے؟ پین ہندنو بھاز ارے، ان ہیپی، صحیح ہے؟ انوانٹیڈ، انٹچڈ، پین کیک، صحیح ہے؟ ورڈ آک۔ دا تو اسہ اسہ ایگزامپل لکھانٹ۔ اچھا، ارٹمیکو طور پہ ڈس ءِ، ڈس بھی ہمو معنی بدلیک، صحیح ہے؟ ڈس بھی ورڈ ئنا معنی بدلیک۔ داسہ خنسا دا آنسٹ ایڈجیکٹو ءِ، صحیح ہے؟ یعنی کہ ایماندار، ڈس آنسٹ یعنی کہ بے ایمان۔ صحیح؟ ہندن معنی بدل مرے، صحیح؟ دا ڈس ءِ بھاز، صحیح؟ پین ہندن بھاز ورڈ ڈسکریج ارے، صحیح؟ ڈس بلیو ارے، ہندنو پین کہ بھاز ورڈ تینے آن خلق کوشش کرے۔ او پدا بریک ان۔ ان بھی ہندن دا بھی ورڈ نا معنی بدلیک، صحیح؟ داسہ خاص the root word تو کریکٹ، انکریکٹ مطلب یعنی کہ ہر گڑا غلط ءِ، یعنی کہ اسٹ کریکٹ ءِ، ٹھیک ءِ، اسٹ انکریکٹ ءِ تو غلط ءِ، صحیح؟ تو انکریکٹ نا بھی ہندا، صحیح؟ انکریکٹ ءِ، صحیح؟ پین ہندنو بھاز ارے، اناکوریٹ، پین بھاز ورڈ، صحیح؟ اچھا، اوکا پدا بریسہ ام، یعنی کہ IM، صحیح؟ ام۔ داسہ خنسا the root word ءِ تہ پاسبل، پدا یعنی دا خلکنے معنی تہ بدلانے امپاسبل، صحیح؟ روٹ ورڈ تہ پاسبل یعنی کہ ممکن، پدا دا پریفکس لگانے تہ امپاسبل یعنی کہ ناممکن، صحیح؟ معنی تہ بدلانے الٹ کرینے، ٹھیک ہے؟ اچھا، امپاسبل، امپرفیکٹ، صحیح ہے؟ پین ہندنو بھاز ورڈ ہنداڑان پیش تمک، صحیح؟ اچھا، پدا IR یعنی کہ ار، صحیح؟ ار۔ اچھا، ار آن بھی ہندن ءِ ریگولر یعنی کہ ترتیب وار، صحیح؟ اچھا، دا ار ولدا معنی تے بدلانے ہڑسانے الٹا کرینے ارریگولر یعنی کہ بے ترتیب، صحیح ہے؟ یعنی کہ گڑبڑ، الٹ پلٹ، ٹھیک ہے؟ اچھا، ارریگولر نا بھی ہندن ءِ ارریگولر، ارریسپانسبل، پین ہندنو بھاز ورڈ، صحیح؟ ارریگولر، ارریسپانسبل، پین بھاز ورڈ، صحیح؟ او پدا ILA یعنی کہ ال، صحیح ءِ۔ اچھا، ال بھی ہندن ءِ، صحیح ءِ، the legal, دا خنسہ the root word ءِ تہ لیگل، پدا دا لگانے تہ الیگل، یعنی کہ غیر قانونی، صحیح۔ لیگل قانونی، الیگل غیر قانونی، صحیح ءِ۔ پین ہندن ارے، الاجیکل ارے، صحیح ءِ۔ او الاجیکل ارے، پین ہندنو بھاز ارے، یعنی کہ الیجیبل، صحیح، کیک۔ او پدا بریک، صحیح، D ءِ۔ D بھی ہمون صحیح ءِ، معنی بدلیک، صحیح ءِ۔ دا ایکٹیویٹ یعنی کہ ورب اسے، صحیح ءِ، اسہ متحرک کننگ، صحیح ءِ۔ اچھا، ڈی ایکٹیویٹ والا اودے بند کننگ، صحیح ءِ۔ او غیر متحرک یعنی کننگ، معنی بدلیک، صحیح ءِ، نیگیٹو جوڑ کیک، ٹھیک ءِ۔ او پدا پین بھی ہندنو بھاز ورڈ ارے، یعنی کہ ڈی ایمفسائز یا پین ہندنو، صحیح، کیکو۔ او پدا بریک ہشتمکو، صحیح، ورڈ، ہشتمکو ورڈ انتے، صحیح، اسٹاپ ءِ، صحیح، اسٹاپ۔ اچھا، داڑے ولدا انتے اسٹاپ نا معنی سلنگ، نان اسٹاپ وے سلنگ، صحیح۔ اچھا، دا خنسہ، the root word stop ءِ، دا ولدا پریفکس ءِ تہ نان اسٹاپ، صحیح۔ اچھا، نان اسٹاپ تو پدا پین بھاز ورڈ ارے کہ نان اسٹاپ یا نان فائنائٹ یا نان مسلم یا پین نان کرسچن، پین کوئی ہندنو ورڈ، صحیح، بھاز جوڑ مریک انت۔ او پدا بریک ملٹی، صحیح ءِ، ملٹی۔ داسہ خنسہ تہ the root word ءِ تہ کلر، the multi colour یعنی کہ بھاز رنگ، ملٹی نا معنی بھاز، صحیح، ملٹی نا معنی بھاز، صحیح، ملٹی کلر یعنی کہ بھاز کلر، ملٹی نیشنل کمپنی یعنی کہ پین ڈن آتے بھاز کمپنی مریک، ہموفتے ٹی نا شیئر مریک، گڑا مریک، او مریک، صحیح، او ملٹی کلر، ملٹی میڈیا، صحیح ءِ، multi national company, multi national, صحیح ءِ۔ اچھا، پدا بریک ری، ری معنی دوبارہ، یعنی کہ پدا، اسہ پدا، صحیح، دوبارہ، اسہ the root word ءِ تہ رائٹ، پدا ری رائٹ، یعنی کہ پدا، صحیح، پدا لکھنگ، صحیح، ری رائٹ، ری ریڈ، صحیح، ہاں، ریوائز، پین ہندنو بھاز ورڈ، صحیح۔ او پدا بریک پری، پری نا معنی مالو، پری نا معنی مست۔ ٹھیک ہے۔ اچھا، داڑے انتے پری میچور، یعنی کہ اسہ فروٹ سے گڑاسے، یعنی کہ او انتان، صحیح ءِ، ٹائم آ تینا مالو یعنی کہ تیار مسنے یا کوئی انسان سے کوئی مطلب کہ ٹائم آ تینا مالو بالغ مسنے، پری میچور ءِ، صحیح، پری میچور پارہ یا پین ہندنو بھاز ارے، پری پیڈ، پری میچور، پری ایمپٹیو، پین ہندنو بھاز ورڈ، صحیح۔ او پدا انتے دا CO، کو، صحیح۔ دانا انتے روٹ ورڈ ورکر، صحیح، ورکر داڑے لگا تے کو، کو نا معنی ساتھ، اوار، صحیح، اوار۔ اچھا، اوار تو تھے کو ورکر، کولیگ، صحیح، کو وائف، پین کوئی ہندنو بھاز، صحیح۔ اچھا، او پدا دا 13کو نمبر خنسہ اینٹی، صحیح، اینٹی، اینٹی نا معنی مخالف، برخلاف، یعنی کہ، صحیح۔ انتے دا داسہ روٹ ورڈ ءِ تہ وائرس، خنس، anti virus, anti narcotics, anti drug, پین ہندنو کوئی، صحیح، بھاز ورڈ جوڑ مریک۔ اچھا، او پدا EN، ان، صحیح، ان، ان نا معنی جوڑ کننگ، گڑاسے یعنی کہ شروع کننگ، چالو کننگ، صحیح۔ دا خنس ایبل معنی قابل، لائق، صحیح، ایبل معنی قابل، لائق، دا ورب تا ولا جوڑ مریک انیبل، صحیح، قابل جوڑ کننگ، صحیح، انیبل، انکریج، پین ہندنو بھاز کوئی ورڈ، صحیح۔ ہاں۔ او پدا داسہ M ءِ، صحیح، M بھی ہندن ءِ، صحیح، دا بھی ہمو یعنی کہ انت جوڑ کیک، ایڈجیکٹیو آن ورب جوڑ کیک، صحیح، the power خنس، دا ناؤن ءِ، صحیح، پاور ناؤن ءِ، روٹ ورڈ تہ پدا M لگک، امپاور، یعنی کہ پاور تننگ، طاقت تننگ، یعنی کہ، صحیح، عہدہ تننگ، بھلن کننگ، صحیح، امپاور، امپاور، امپریزنمنٹ، پین کہ ہندنو کوئی بھاز ورڈ ارے، صحیح۔ او پدا داسہ ایلو لائن آ، صحیح، دا دخنس the number 16، صحیح، دخنس X، صحیح، X، دا انتے تہ پریفکس ءِ تہ، صحیح، اچھا، تو روٹ ورڈ تہ PM، صحیح، ایکس PM، x president, صحیح، ایکس پرائم منسٹر، پین ہندنو بھاز، ex girl friend, x boy friend, بھاز ہندنو کیک، صحیح، ایکس وائف، صحیح، ایکس ہسبینڈ، ہندن۔ اچھا، او پدا بریک the number 17، صحیح، دا انتے روٹ ورڈ تہ لیڈ ءِ، صحیح، ولدا مس، مس بھی ہندن معنی بدلے، صحیح، یعنی کہ خراب، مس نا معنی خراب، صحیح، مس نا معنی فل تبدیلی اف، خراب، صحیح۔ داسہ انت the lead رہنمائی کننگ، مس لیڈ خراب رہنمائی، خراب گائیڈ کننگ، کسے غلط رہنمائی کننگ، صحیح، غلط خبر تننگ، غلط پاننگ، صحیح، مس گائیڈ، مس لیڈ، مس یوز، مس بیہیو، ہندنو بھاز کیک، صحیح۔ اچھا، او پدا بریک نمبر 18، صحیح، انتے the root word تہ نائٹ ءِ، پدا مڈ، مڈ نا معنی انت مریک نیمہ، درمیان، صحیح، درمیان داسہ داڑے مریک نن نیمہ، مثال مڈ نائٹ، مڈ نائٹ نن نیمہ، مڈ ڈے، صحیح ءِ، نیم روچ، یعنی کہ مڈ وے، نیام کسر، صحیح ءِ، دا کل ہندن کارہ، ٹھیک ہے، مڈ ئنا۔ او پدا بریک سیمائی، سیمائی یا سیمی، صحیح ءِ، نمبر 19 نا خاص سیمی۔ اچھا، the final, صحیح، آخر مثال میچ سے نا، گوازی سے نا آخر کو مریک، او پارہ فائنل مقابلہ سے نا آخری، صحیح۔ The root word ءِ تہ دا سیمی فائنل، یعنی کہ اوڑان مالو اسہ پنجوکو، سیمی نا معنی چنک، صحیح۔ سیمی نا معنی چنک۔ او پدا بریک مینی، صحیح، مینی نا معنی بھی چنک، ہو بہو ہموڑان بارے، صحیح، مینی نا معنی چنکا، ٹھیک ہے۔ داسہ دا بس روٹ ورڈ ءِ تہ منی بس، یعنی کہ چنکا بس، صحیح، منی پورٹ، منی بس، پین منی پیجورو، پین ہندنو کوئی بھاز، صحیح ءِ۔ او پدا دا خنس، دانا روٹ ورڈ ءِ وے، وے، صحیح ءِ۔ پدا دا سب ئنا معنی، سب ئنا معنی تہٹی، یعنی کہ کیرغ آن اسس نا انڈر ٹی ءِ، اودے پارہ یعنی کہ تہٹی چنکا، چنکا، صحیح ءِ۔ ہاں۔ دا بھی ہندافتا مرے مچے معمولی، صحیح ءِ، دا لیکن دا کیرغ آن بھی فرق تیک، صحیح ءِ۔ دافتا معنی صرف چنکا، دانا معنی چنکا بھی، کیرغ آن بھی، صحیح ءِ۔ سب وے، سب، صحیح ءِ۔ اچھا، دا خنس سب وے، سب وے ہمو کسر یعنی کہ ہرا دھرتی نا تل اٹ کائک، صحیح ءِ۔ اسہ مریک ہائی وے، سب وے خنس، ہائی وے بڑز، ہائی وے بڑز، سب وے کیرغ اٹ کائک، شیف it کائک، صحیح ءِ۔ تو ہائی وے، سب وے، سب وے، سب میرین، صحیح ءِ، سب انسپکٹر کہ یعنی کہ پین بھاز ہندنو ارے، صحیح ءِ۔ او پدا ارے ٹرائی، صحیح ءِ، ٹرائی، ٹرائی، the root word تے سائیکل، ٹرائی سیکل، یعنی ٹرائی نا معنی مسٹ والا، مسٹنگی والا، مسہ حصہ والا کوئی گڑا، مسہ کونہ والا، مسہ کنڈ والا کوئی گڑا، صحیح ءِ، مسٹ والا۔ خنس ٹرائی سیکل یعنی کہ مسٹ ٹائری آ سائیکل، صحیح ءِ۔ ہاں، دا ارے ٹری پوٹ ارے، ٹرائی سیکل ارے، پین کوئی بھاز ارے، صحیح ءِ۔ اچھا، دا خنسہ بائی، بائی معنی ارٹ، ارٹ والا، صحیح ءِ، دو والا، صحیح ءِ۔ خنس بائسیکل یعنی کہ ارا ٹائری آ، صحیح ءِ، سائیکل۔ پین ہندنو بھاز ارے، اسکان خیر زیادہ بننگ افک، بائی نا بھی ارے بھاز، صحیح ءِ، بائی نا معنی ارٹ، دو، صحیح ءِ۔ اوکان پد بریک انٹر، صحیح ءِ، انٹر۔ دا کاسٹ خنسہ، the root word خنسہ کاسٹ، کاسٹ قوم، ولدا انٹر کاسٹ یعنی کہ پین قوم آتے ٹی برام کننگ ءِ، صحیح ءِ، پارہ انٹر کاسٹ، صحیح ءِ، انٹر کاسٹ میرج یا انٹر کورس یا ہم بستری مثال پارہ انٹر کورس یا پارہ کہ انٹرچینج، گڑاتے تبدیل کننگ، دانا اینا جاگہ، اینا دانا جاگہ، صحیح ءِ، انٹروین، پین کوئی ہندنو بھاز ورڈ ارے، صحیح ءِ، انٹرنیشنل، صحیح ءِ، انٹرنیشنل، انٹرنیشنل بھی ارے نا، یعنی کہ بھاز قوم آتے ٹی، صحیح ءِ، ڈنی ملک آتے ٹی مثال نا کمپنیز مرے یا کاروبار مرے، صحیح ءِ، تعلق مریک تو اودے پارہ انٹرنیشنل، صحیح ءِ۔ عالمی یعنی کہ۔ او پد بریک پوسٹ، پوسٹ معنی پدان، صحیح ءِ، ہو، صحیح ءِ، پوسٹ۔ دا خاطر روٹ ورڈ ءِ تہ پیڈ، پدا the post, صحیح ءِ، پوسٹ پیڈ یعنی کہ پدان پیمنٹ کروکا۔ پوسٹ پیڈ اکثر دا فون تا سم آتا کارڈ آتا گڑاسے، صحیح ءِ، پوسٹ پیڈ پارہ تہ پری پیڈ اس، پوسٹ پیڈ۔ مالو پیسہ سو پری پیڈ ءِ، پدان پیسہ سو پوسٹ پیڈ ءِ۔ تو post paid, post mortem, pain ہندنو بھاز ارے۔ پوسٹ میچور، صحیح ءِ۔ یعنی کہ ہرا ٹائما گڑاسے تیار مروک، مطلب پدا مسک تیار، فروٹ ئسے گڑاسے بس کہ یعنی کہ میعاد آن تینا پدا تیار مس، یا بس کہ چنا سے بش تیک تو وخت آن تینا پدا بالغ مس، یعنی کہ 15، 16، 17 سال ٹی اگہ 18 سال ٹی بالغ مروئی تہ تو اود ہنا، یعنی کہ 20 سال ٹی، 25 سال ٹی بالغ مس تو اود پارہ یعنی کہ پوسٹ میچور، صحیح؟ ہندن۔ او پدا بریک اوور، اوور نا معنی زیادہ، اوور نا معنی زیادہ۔ یعنی کہ ویری مچ یا ٹو مچ پاس انگریزی، صحیح؟ مچ خاص تہ او دا کک، دا ورب اسے کک، یعنی کہ بسنگ لار تننگ، صحیح، لیکن اوور کک زیادہ لار تننگ، صحیح۔ اوور کک لار تننگ ءِ پارہ اوور ڈوز، ہمودے کہ زیادہ دوائی کنسہ، حد آن زیادہ، صحیح۔ اوور نا معنی حد آن زیادہ، یعنی کہ صحیح، ہمودے اوور کک، اوور سی۔ او پدا بریک اوور نا والا اپوزٹ دادے انڈر ءِ، انڈر ءِ، صحیح۔ انڈر یعنی کہ زیادہ اوپر، اچھا، انڈر نا معنی کم، صحیح، کم کیرغ آن، صحیح۔ دا خنس انڈر ایج، صحیح، یعنی کہ عمر آن کم، اور under age, under go, under mine, pain کیہی ہندنو ورڈ ارے، صحیح۔ دا کل انڈر یعنی کہ، صحیح۔ او پدا بریک خنس دا پرو، پرو، صحیح، دا پریفکس پرو، پرو نا معنی یعنی کہ اسٹ نا فیورٹ، اسٹ نا نی یعنی کہ طرفا مریس، اودے پارہ پرو۔ ٹھیک ہے؟ خنس دا جسٹس، پرو جسٹس یعنی کہ حامی، پرو نا معنی حامی، صحیح ہے؟ اچھا، پرو جسٹس یعنی کہ انصاف نا حامی، صحیح ہے؟ پین ہندنو بھاز ارے، پرو چوائس ارے، پرو لائف ارے، پین کوئی بھاز ورڈ، صحیح ہے، ہندنو۔ اچھا، اوکان بریک 29 نمبر، صحیح ہے، دا آٹو، صحیح، آٹو، آٹو، خنس the root word تہ پائلٹ، آٹو پائلٹ یعنی کہ تینٹ جہاز چلوکا، جہاز نا ارے سسٹم اس، ہمونو موڈ اس، ہراڑے تخسہ ہموڑا جہاز تینٹ کائک بنا پائلٹ آن، صحیح۔ Auto pilot, pain automatic word, صحیح۔ او پد داسکان نن سفکس آتا پاسو، صحیح، سفکس آک، ٹھیک ہے۔ دا پریفکس آک کٹار، دا سفکس آک خنسہ، the root word ءِ تہ، دا سفکس۔ صحیح، سفکس نا پارہ کہ سفکس لفظ نا اخیر اٹ لگیک اور پریفکس لفظ نا شروعات اٹ لگیک، صحیح، معنی تے بدلینگ کے۔ داسہ خنسہ دا ای آر ءِ، ای آر، صحیح ہے، دا ای آر یعنی کہ ورب آن پین ناؤن اس جوڑ خنسہ، دا ٹیچ ءِ پدا ای آر یعنی کہ ٹیچر، صحیح ہے، the root word ءِ تہ ٹیچ، صحیح ہے، دا ولدا سفکس ءِ تہ ٹیچر، صحیح ہے۔ اچھا، ایکٹ پدا ورب ءِ تہ، صحیح، ایکٹ پدا او آر، او آر، صحیح ہے، دا انت ءِ تہ، صحیح ہے، یعنی کہ ایکٹر۔ او پدا بریک آرٹ یعنی کہ فن، استادی، اچھا، استادی ولدا آرٹسٹ، صحیح ہے۔ آرٹسٹ، صحیح ہے، یعنی کہ استاد، صحیح ہے۔ آرٹ استادی، آرٹسٹ استاد، صحیح ہے۔ دا خنس دا یعنی کہ سفکس ءِ تہ، the root word ءِ تہ، صحیح ہے۔ دا خنس آئی اے این، صحیح، ای این، ای این، ٹھیک ہے۔ The root word ءِ ایران، دا ایرانین، انڈین، صحیح ہے، پین ہندنو بھاز ورڈ یعنی کشنگ آ تہ، صحیح، ہنگیرین، پین ورڈ ضرور ملک آتا پین کوئی بھاز ارے تا پین بھی، صحیح ہے، نائجیرین، دا خل ملک آتا پن چڑہ واٹی کنا برہ پین ہندنو بھاز ارے، صحیح۔ اوکان تو بریک the, دا ولدا ایلو سفکس ءِ، دا ناؤن جوڑ کیک، صحیح ءِ۔ دا نس ناؤن جوڑ کیک، صحیح ءِ۔ داڑان خل مرے ناؤن جوڑ مرے، صحیح ءِ۔ خاص روٹ ورڈ تو سافٹ ایڈجیکٹو اسے، صحیح ءِ۔ ایڈجیکٹو اسے، داسہ دادے ناؤن جوڑ کرو، صحیح ءِ۔ سافٹنس یعنی کہ خلکنی، نرمی، صحیح ءِ۔ سافٹنس، ہارڈنس، پین ہندنو بھاز ارے، گڈنس، بیڈنس، کل۔ او پدا بریک منٹ، صحیح ءِ۔ منٹ یعنی کہ دا، صحیح ءِ، ورب آن ولدا دا ناؤن جوڑ مریک، صحیح ءِ۔ منٹ، منٹ۔ داسہ خنسہ تہ دا سفکس ءِ تہ، داڑے ولدا دا روٹ ورڈ ءِ، داڑے دا سفکس لگانے، صحیح ءِ۔ گورنمنٹ، گورنمنٹ، ٹورنامنٹ، پین ہندنو بھاز ارے، صحیح ءِ۔ اوکان ہندن۔ او پد بریک TION یعنی کہ شن، صحیح ءِ۔ شن، ہاں، داڑے پارے وخت وخت ہندن بریک کہ دا پریفکس سفکس آک، اکثر سفکس آک اسپیلنگ ءِ خراب کیرہ، بچہ داڑے خنسہ تہ داڑے ٹی آن پدا ای ایس لگس، او ای غائب ءِ، صحیح ءِ۔ ٹھیک ہے، دا مثلاً ڈونیشن، ڈونیشن، کریئیشن، جنریشن، دا کل ہندنو، صحیح ءِ، شن والا کو، صحیح ءِ۔ دا ڈونیٹ ءِ، دادے مروس ڈونیٹ، لیکن دا اودے تہ کنگنے تینٹ، صحیح ءِ، ہندا پارینے وخت وخت، یعنی کہ اسپیلنگ آتے کنیرہ، صحیح ءِ، انتاک۔ اچھا، اوکان خنسہ دا ریمارک، صحیح ءِ۔ ریمارک، صحیح ءِ، دا خنسہ دا ایبل، ایبل بھی ہمونے، یعنی کہ قابل جوڑ کننگ، لائق جوڑ کننگ، صحیح ءِ۔ انتے ریمارکیبل یعنی کہ قابل توجہ، صحیح ءِ، اسہ گڑاس انتئے کہ ریمارک توجہ تننگ ءِ پارہ۔ گڑاس خصوصی پارہ اودے، ریمارکیبل، صحیح ءِ، پین ریڈیبل، بلیویبل، پین بھاز ہندنو کوئی، صحیح ءِ۔ او پد بریک فل، صحیح ءِ، فل بھی ہمونے، فل یعنی کہ ہو والا، یعنی کہ اسہ اسٹ ارے اودے پارہ فل، صحیح ءِ، ہیلپ فل یعنی کہ، صحیح ءِ، یعنی کہ ہیلپ کروکو بندغ اس مرے، صحیح ءِ۔ The help فل بریک، صحیح ءِ، ہوپ فل، پین ہندنو کوئی بھاز، صحیح ءِ۔ او پد بریک لیس ءِ، لیس یعنی کہ اف، خالی، فل ئنا اپوزٹ لیس ءِ، لیس معنی اف، خالی۔ صحیح ءِ، داسہ خنسہ ہیلپ لیس یعنی کہ او بندغ ہرا کس نا مدد ءِ کپک، اودے پارہ ہیلپ لیس، صحیح ءِ، ہیلپ لیس، ہوپ لیس، پین ہندنو کوئی بھاز، صحیح ءِ، لیس والو۔ ٹھیک ءِ، او پدا بریک اس یعنی کہ اوژو اس، دا بھی ایڈجیکٹو جوڑ کیک، دا اکثر ناؤن آن ایڈجیکٹو جوڑ کیک یا کہ ورب آن ایڈجیکٹو جوڑ کیک۔ خنسہ روٹ ورڈ ءِ تھوڑا ڈینجر، پدا اوژو اس لگان تہ ڈینجرس، صحیح ءِ، خطرناک۔ دا خطرہ، دا ناؤن آن تہ پدا دا ایڈجیکٹو جوڑ مسنے، صحیح ءِ، دا ایڈجیکٹو جوڑ کرینے، صحیح ءِ۔ ہاں، دا ڈینجرس، مناٹنس، صحیح ءِ، فیمس، یعنی کہ پین ہندنو بھاز ورڈ۔ او پدا ارے شپ والا، دا بھی ناؤن جوڑ کیک، صحیح ءِ، دا ناؤن جوڑ کیک، صحیح ءِ، دا انتے، دا انتے سفکس ءِ، دا روٹ ورڈ ءِ تہ، صحیح ءِ، citizen, citizen ship, citizen ship, scholarship, pain ہندنو بھاز، صحیح۔ او پدا ارے دا ہڈ، ہڈ بھی ولدا ناؤن جوڑ کیک، صحیح ءِ، دا خنسہ انفرادی ناؤن ءِ، دا انفرادی ناؤن سٹیزن، صحیح ءِ، شہری، صحیح ءِ، دا شہریت ایلو ناؤن، صحیح ءِ، بندغ نا، دا مثال پرسنل ناؤن ءِ، دا ولدا ایلو ناؤن ءِ، صحیح ءِ۔ دا بھی ہمونے چائلڈ چنا، ولدا چائلڈ ہڈ چنائی، چنائی بھلنی پیری، صحیح ءِ، ایلمی ایڑی، دا کل ہنوکا، صحیح ءِ، برادر ہڈ، سسٹر ہڈ، صحیح ءِ، دا کل۔ دا پد بریک چنا غان بار، فلانی چنا غان بار حرکت کیک یا پٹیاڑ آن بار حرکت کیک تو اودے پارہ اش، ISH خنسہ دادے، دا سفکس خنسہ، دا چائلڈ ءِ، چائلڈش، یعنی کہ لائک اے چائلڈ، چنا غان بار، یعنی کہ چائلڈش، وومنش، صحیح ءِ، دا کل ہندن کارہ۔ او پدا بریک ازم، ازم، صحیح، کیپٹلزم، کیپٹلزم، صحیح، سوری، دا کیپٹلزم، دا اوپٹیمزم ءِ، صحیح، دا خنسہ ازم ءِ تہ، یعنی کہ سفکس ءِ تہ، پدا دا روٹ ورڈ ءِ تہ، روٹ ورڈ ءِ تہ اوپٹیم، صحیح۔ اچھا، دا خنسہ تہ، دا اوپٹیمزم، پیسیمزم، اوپٹیمزم، پیسیمزم، ایکسٹریمزم یا پین کوئی ہندنو بھاز ارے، صحیح۔ اچھا، پدا کنا نن دانا تہ، صحیح ءِ، دا پدا سفکس ءِ، دا پدا روٹ ورڈ ءِ تہ، صحیح، خنسہ دا AL، ال، صحیح، ال آن پدا لگانے انت، دا خنسہ روٹ ورڈ ءِ کلینک، دا AL لگانے کلینیکل، یعنی کہ کلینک نا، دا کلینک ناؤن ءِ، دا ایڈجیکٹو جوڑانے کلینیکل، کلینک نا، صحیح، کلینیکل، میکینیکل، صحیح، ٹاپیکل یا پین کوئی ہندنو بھاز ارے، صحیح، ٹپیکل، پین دنیا نا کو۔ او پدا بریک اسٹار، صحیح، اسٹارڈم، صحیح، ڈم نا معنی بھی ہمونے، صحیح، دا اسٹار الگ ناؤن ءِ، دا پدا ایلو ناؤن ءِ، صحیح، اسٹارڈم، پین ہندنو بھاز ایگزامپل دانا خیر استان کننگ ٹی بھاز زیادہ مفسہ۔ اچھا، پدا بریک the sad, صحیح ءِ، سیڈ ایڈجیکٹو ءِ، پدا دا EN لگیرہ تہ، صحیح، دا سفکس لگیک تہ EN، sadden, سیڈ معنی یعنی کہ غمزدہ، سیڈن غمزدہ کننگ، غمگین کننگ، پریشان کننگ، صحیح، سیڈن، صحیح، سیڈن، گلیڈن، بلیکن، وائٹن، دا کل ہندا اسٹرینتھن، دا کل ہندا جوڑ مریرہ، صحیح۔ او پدا بریک دادے handsome, the hand root word ءِ تہ سم پدا، صحیح، یعنی کہ زیبا اسہ گڑا، یعنی کہ زیادہ تر مذکر نا خوبصورتی کہ پارہ ہینڈسم، صحیح، ہینڈسم۔ تو خنسہ تہ دا ہینڈسم، تھری سم، فور سم، پین ہندن کہ ارے، صحیح ءِ، ٹائر سم کہ وڑاکو۔ اچھا، پدا آئیز، صحیح، آئیز دا لگک ISE، صحیح، آئیز دا ولدا ورب جوڑ کیک، صحیح، دا لیگل ءِ خنسہ قانونی، لیگلائز قانونی جوڑ کننگ، صحیح، دا لیگلائز، اسپیشلائز پین ہندنو بھاز ورڈ ارے، صحیح۔ اچھا، the create خنس، دا پاریٹ کہ دا ای غائب ءِ، ہندا خاطران انتئے کہ دا پارینے کہ گڑاس افیس ہندن مرے، اسپیلنگ ءِ یعنی کہ بگاڑفرہ ورڈ ئنا، صحیح۔ The create دا اسہ ورڈ اسے پیدا کننگ، کریئیٹو یعنی کہ پیدا کروکا، صحیح ءِ، ہرانا یعنی کہ دماغ بھاز کاریم کیک، وڑ وڑ نا گڑا جوڑ، اودے پارہ کریئیٹو مائنڈڈ، صحیح ءِ۔ تو دا کریئیٹو، انیشیٹو، موٹو پین ہندنو بھاز ارے، صحیح، ٹو والا، صحیح ءِ۔ اچھا، اوکا پد پارے وائی والا، صحیح ءِ۔ وائی اخیر لگک، ناؤن آن ایڈجیکٹو جوڑ کے یا ورب آن ایڈجیکٹو جوڑ کے، صحیح ءِ۔ دا رین ءِ، صحیح ءِ، the root word ءِ تہ، پدا دا وائی لگان تہ رینی، یعنی رینی، صحیح ءِ، یعنی کہ پھریا، صحیح ءِ، رینی، پھریا موسم، سنی، یعنی کہ دے گرمنگا موسم، دے آ موسم، صحیح ءِ، فوگی، دھنزی آ موسم، ہندنو پین دا کل ہندنو۔ اچھا، او پدا آخر داسہ پاو نے ہندادے، گڑاس ہندنو ورڈ اریر، گڑاس ہندنو ورڈ اریر کہ ہرافک یعنی کہ پریفکس، سفکس ہڑتوم آتے ہلیرہ اسہ ٹائم آ، صحیح، اونو بھی ارے، پریفکس بھی لگیک شروعات اٹ تہ، آخر اٹ تہ سفکس بھی لگیک، صحیح، اونو ورڈ بھی بھاز ارے، صحیح ءِ۔ لیکن اسہ گڑاس پانے استاد ارے کہ دا کل ورڈ آتے سفکس پریفکس لگپک، گڑاس ہندنو ورڈ ارے اوفتے لگپک، مثال کے طور پر ڈاگ، صحیح، ڈاگ ءِ ہچو پریفکس یا بوائے، دہنو پین کیہی ورڈ آکو دافتے پریفکس سفکس افک، صحیح، اونو بھی ارے۔ اچھا، او پدا دا خنس، پاور خنس، دا ایم، صحیح، ایم داڑے پریفکس لگا تہ، ولدا پاور ءِ، ولدا منٹ، امپاورمنٹ، صحیح، یعنی کہ طاقت تننگ نا کارنامہ، یعنی کہ عمل، صحیح، ناؤن اسے۔ او پدا خنس دادے، پدا دادے خنس، ان، you N, صحیح، دا معنی تبدیل کروکا، یعنی کہ ناٹ، صحیح۔ امپلائی صحیح، ملازمت صحیح یا ملازم صحیح، منٹ پدا خس سفکس بھی لگائے، پریفکس بھی لگائے، تو ان امپلائمنٹ صحیح، ان امپلائمنٹ یعنی کہ بے روزگاری صحیح۔ او پدا خس پدا ان لگانے تو ولدا معنی چینج کرے کہ ولدا گریٹفل، شکر گزار آ بندغ ءِ پارہ، شکر گزار نس پدا صحیح لگائے تو سفکس ولدا صحیح، پریفکس دا لگائے، دا سفکس لگائے صحیح، ان گریٹفلنس یعنی کہ گریٹفل شکر گزار، ان گریٹفل یعنی کہ ناشکری، ناشکری، صحیح۔ او پدا خس دادے ریسپیکٹ، صحیح، ریسپیکٹ معنی عزت تننگ، عزت کننگ، صحیح۔ اچھا، ڈس پدا لگا معنی تو الٹ کرے، ڈس ریسپیکٹفل، یعنی کہ ہمو کس ہرا کس نا عزت کپک، اودے پارہ ڈس ریسپیکٹفل، صحیح۔ ہرا بندغ آتا عزت کپک، اودے پارہ ڈس ریسپیکٹفل۔ خنسہ داڑے ڈس لگانے تا دا بھی پریفکس ءِ، دا فل لگانے دا بھی سفکس ءِ، صحیح۔ نیام it respect root word ءِ، صحیح۔ ہندن دے ری لگانے تا ری معنی دوبارہ پدا سائیکل ولا، صحیح، پھیری ءِ پارہ سائیکل خنس، ہمو خاطر داڑے خنس، دا ہمو پارینے کہ انتاک وخت وخت اسپیلنگ بگاڑفے، دا ای خنس سائیکل نا ای افک، صحیح۔ ری سائیکل ایبل، ایبل سفکس ءِ، صحیح۔ اچھا، سائیکل پدا روٹ ورڈ ءِ تہ ری پدا پریفکس ءِ، صحیح۔ ری سائیکل ایبل یعنی کہ اسہ گڑا ولدا استعمال ٹی تس، یعنی کہ پھیری نا نسبت آ پارہ تہ، گڑا اودے پارہ یعنی کہ ری سائیکل ایبل، یعنی کہ پدا استعمال نا قابل۔ اسہ گڑا پھیری ڈبہ اسہ گڑا اسہ ولدا سل صاف کیسہ ولدا نئی سی استعمال مریک، اودے پارہ ری سائیکل ایبل، صحیح۔ ری سائیکل ایبل، ری یوزیبل، پین کیہی گڑا ہندن بھاز، ریچارجیبل، صحیح۔ تو امید کیوہ انشاءاللہ ننا سبخ نما سمجھ ٹی برو مرو۔ زندگانی مس پین اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو گرامیٹیکل پوائنٹ سے تو گڑا او ٹائم اسکان اللہ نگہبان۔